تاريخ إرتراو ناي قالس مدرخ كابتوم عبيت وتهدراو قطماتن نيعاو السرحيتن فنقل أبقن ميتي سرع اتزدنق برقاو متقعتي نتوغشت اتزوبا زنبرن أقاومو عبز خوانن براقيت سألا أدمسيسو بفتون منقصقاس بغصبتاو سقمتي نمسمر أسمرا مصوع بمقراط أو وحد معلتاتن بزقرم قلطافن نودا مصوعاتيو ودباويت كتما مصوع أبتعت سراويت حرنت مئتاو اتوق عميق ترقم كحز قدن يخون እቲ ሚዛን ሓይል እናተቀየረ ኸይድ ስለ ዝነበረ እቲ ዝመጽእ ዝነበረ ተቃውሞውን ምስቲ ንሕና ሒዝናዮ ድጸናሕና ፖዚሽን ኣብ ግምት እቲኻ ክምከት ዝኽእል ብዝተረፈ ኣብ ግንባር ከረን ነቲ ምዕባለታት ናይ ምድምሳስ ናደው እዚ ዘምጾ ንዑ نمجونا ويكا نمتعنقف أف عبتن محس حيال ساطتات جبر نري بجنبار كرن بجنبار رامن سعوين بتماسا سالم من قدي كالي بجولاجول كمار سأوبع ني أفدقة شباي مندر زمزة مئتين كلتن كفلوت أرز زبال نسوين أفدق ني أفعبتن ممكن تعرف فتنات قري نايا نخيرن كل تجدين أفتينا خن حزان في خيرن تارجتنا راح نحزا إلنا سلاء نخيرن كدحين قبل أم عربا والله ذلوا ختمات كلن قديفون ورث قديفوا هال بارنتو قديفوا بدح قديفوا ختماتات قديفوا زول حيلو أمسيو أو نمكل خال نخيرن راح يكون استلنا فعبتنا حد قلنا أيو أنتي ساعرتات نيرو نحنا وين أبرر من ساعة أو مسحالي بس إحنا نقدميت مقص علمبر ندحريت مرسنا تخرا خيرنا أو دحرجن سألاقي بخبي لا تكير له خمزله مسرعنا ولا تعاقمون بعلو أزعيقوا سلز حدنا محلاف لز خلقنا بس وارن بسبن نحنا وين دفعتنا دليلنا أبو مالتي أبرر من ساعة دحري من ساعة سألاقي كل جزية تأمنوا له ناي مكان متراجد حيل وعقمه تأمامينه بقول أقول يدخل جزء الدنا نيرو كلاي نادو بعبيله هيدا مسلسل مزيناي فنقل الناس الكاخر يخلها نادو بعبيو كاف 7 9 كساب 8 شمنتن عريض له زنبره زعن ولي ስለዚህ ሚዛን ጸላይ አዚ ጎቲልሎ ማለት مسفنقلنا صير يزارب الله نافنقل كتكيت كلها جن نادو بأزي ميزان قدي لولو أبزل لولو وان نحريون ني فنقل كتكيت كلها تموقع عزيها تسنقها دجين كاب دحريها ما كاين كغير كايو كالوت كفله سراويتات كاب باصع جميرن سغابا بغندع 85 سنه حدن كبيد مربراب غيرن سنصلاي ناي سلت مقيار ناي استراتيجي بينهم كلهم بين مرز تدي كوينو ميزان حيلي ازي انقللو ابزلو لوان مبصحنا زلو اكبابي بصحنا عريدهم لتصنحمو الصم اصنيعم لكا نصم نتبا خبابي فليطمو مسوم كتحوس كلها ازي في اللي دلو تيصموناي زغن وجعجع عندنا لكم كالاشن اي كالاشني ملكع قرص مويا ملل قدري امان متكل حزباوي شعبيه هوي مستجاب جاب صبوري عستبر رعيا اخرانات حقيره كل ما تقويه هوي بعاوت وتيا هجوما كاتحيا እዚ ስርሒት እዚ ኣብ ውሽጢ ወተሃደራዊ ተመክሮ ጸሊም ኣፍሪቃ ኣገዳሲ ምዕራፍ ጨቢጡ እቲ ውግእ ብቅርጸ መሬት ብኣሰላልፍኡ ብሰብኣዊ ዓቕምን ወተሃደራዊ ዕጥቅን ናይ ገዛእ ርእሱ ፍሉይነት ነይርዎ ኣብ ጎላጎል ዝተኻየደን ብዕቤቱ ካብ ዝጥቀሱ ኩናት ቀርኒ ኣፍሪቃ ክበሃል እውን ይከኣል ኣብቲ ኩናት ናይ ታንክ ብታንክ ውግእ ነፈርቲ ውግእን ጸረ ነፈርትን
መራኸብ ኩናትን ፈጣናት ጀላቡን ዝነበሮ ብምዃኑውን ዝተማለአን ዝተዋሃደን ኩናት ክበሃል ይከኣል ኣብዚ ዓብዪ ምዕራፍ ዝሓዘ ዓውደ ኩናትን ናይ ምፍንቃል ውግእን ህዝባዊ ግንባር ጸብለልታን ላዕለዋይ ኢድን ጨቢጡ ክወፅእ ዝኽኣሎ እቲ ሃብታም ተመክሮ እዩ ከም ምስጢር ዓወቱ ዝጥቀስ ኣብ ሓደ ተወሰነ እዋን እቲ ዘይምእኩል እዝን ቁፅፅርን ወይ ከዓ ተልእኻዊ እዝን ቁፅፅርን ዝበሃል ንጥቀም ነርና ኣብ ሓደ እዋን ከዓኒ ምእኩል እዝን ቁፅፅርን ከዓ ንጥቀም ነርና ወይ ከዓ ጥቀም ነይሩ እዚ ሕጂ ካልእ እቲ ብቕዓት ስሉስ እዝ ዝበሃል ብቕዓት ስሉስ እዝ እንታይ ነቲ ናሃካ ረቑሓይታት ብቕዓት ዘራብሕ እዩ ካልእ እቶም ቀንዲ መሰረት ህንፃ ሰራዊት ዝበሃሉ ከዓኒ እቲ መራሕ መስርዕ እቲ መራሕ ጋንታ እቲ መራሕ ሓይሊ እዚኣቶም ቀንዲ መሰረት ናይቲ ሰራዊት ስለ ዝኾኑ ሓያል ብቕዓት ከዓ ስለ ዝነበሮም ብኡ መጠን እቲ ሰራዊት ከዓ የልካዕ ወይ ከዓ ይምዘን ሰራዊትና ከዓ ብኡ ይድልካዕ ብኡ ክልካዕ ከለና ከዓ ተቆራፅነቱ እቲ ተባዓቱን እቲ ንብሎ ዘለና ክብርታትን ገለመለታትን ኩሉ ብምሉእ ሲ ኣብ ቦትኡ ከም ዝመፅእ ይገብር ዋላ ዝመቅፀካ ጥኢት እውን እኮ እንታይ ጥኢት ደ ነይሩ ወሃቢ ጥኢት ኮፍቲ ካብቲ ምሸት እናጥቃዕኻ ምሸት ንስንቅኻ ዝኸውን ናይ ፅባሕ ትሕዞ ጥኢትን ብምባንኮ መዕቀን ይብሉ ሓደ መራሕ ጋንታ እኮ ናቱ መኻዚኖ ነይርዎ ኣብቲ ጅባታት ኣብቲ ኣንደርግራውንድ ሕጂ እቲ ብውድብ ዝውሃብ ውሱን እዩ ነቲ ዝነበረ ምርብራብ ነቲ ዝነበረ መጥቃዕታት ናይ ፀላኢ በቲ ዝውሃብ ዝነበረ ጥኢትን ብምባን ናይቲ ውድብ ከመይ ኢልካ ክትከላኸሎ ወዲእካ ኣለኻ ኣብ ገለገለ እዋን እውን እኮ ተወዲኡስ ኣብ ብእምኒ ጌርካ ናይ ምድርባይ ወቕቲ ኣብ በዓል ጎበዘንደን እኮ ነይሩ እዩ ሕጂ ድሕሪ ዝመፀ እናመንዛዕኻ ፀላኢ ብጥኢቱን ብብረቱን ዝብል ጭርሖ እናሰርሐ ካብ ደቂቕ ኣፅዋር ካብ ናእሽቱ ቡምባታት ናብ ዓበይቲ እናሰገረ ምስ ከደ ወታደራዊ ዓቕመና ኣዝዩ ጎልቢቱ ከም ቢኤም 21 ሚሊ ሜትር ዝበሃሉ 130 ሚሊ ሜትር ኣፅዋር ዝበሃሉ ንመጀመርታ ግዜ ኣብ ሰውራ ኤሪትራ ዝዓጠቕናዮም ኢና ኣብ ዓበ ዝረኸብናዮም ማለት እዩ እዚ ኩሉ ኣፅዋር ስለ ዝረኸብና እቲ ሓይሊ ናይ መጥቃዕትና ካብ ናደው ጀሚርካ ዳርጋ እንዳሓየለ ስለ ዝመፀ ኣብ ኣፅዋሩ እናተዓጣጥቃናን ከዓ ኣዝዩ ዕፅፊ ስለ ዝኾነ ነቲ ኩነታት ናብ ድላይና ኣንፈት መጥቃዕቲ ክንወስደሉ ንኽእል ደረጃታት ድሕሪ ናደው ኣብቂዕና እዩ ክንብል ንኽእል ንእሽቶ ተኣምር ታሪኻ ንምኩሓን ናስጊዳ ታንክታት ማሪኻ ብየሚት ሰላሳን ዓርቦሽ መሊኻ ንዋሕድና መላሊኣ ገድና ይዕቢኻ መሪሕነት ህዝባዊ ግንባር መድረኽ ብመድረኽ ዝሓለፈ ኣብቲ ዝበልሐ መላፅ እናተሰግረን እናተሳሕለን ዝጎልበተ ውድብ እዩ ዘብሎ ብዙሕ ረቑሒታት ክጥቀስ ይከኣል እቲ በብግዚኡን በብመድረኹን ዘዋህለሉ ዓቕሚ ኣብ ስልቲ ውግእን ወተሃደራዊ ክእለትን ናይ ምሕሳብን ምትግባርን ብቕዓት እዩ ናብ ዝለዓለ ብራኸ ሰቒልዎ ከም ኣብ ፈንቅል ዝኣመሰለ ጫፍ ብራኸ ብቕዓት ክበፅሕ ዘኽኣሎ ብድምር ናይቶም ነዊሕ ዓመታት ዝተምሃረሎም ዝተሳሕለሎምን ዝመከተሎምን ሰፋሕቲ ትንፋስ ዘይህቡን ወራራትን ዘይዕርፍ ውግኣትን ምርብራባትን ብስጋር ናብ መሳለል ዕቤት ሓኺሩ ሕጂ ዝኾነ ጀልባ ምፅኢካ መረጋፍያ ነይራ ኣራጊፍካ መካይና ምፅኢካ ፅዒንካ ምውሳድ እያ ናይ ዓጊግ ኣብ መወዳእታ ላክን ምድብዳብ ከማ መፂና ነፈርቲ ማለት ኣብ ዓጊግ ኮለና ረሻሻሽ ተኪልና ነርና ገለ ተኪልና ነርና ትፈለመ ላክን ብዛዕባ ዓጊግ ዝሓስብ ሰባይ ነበረ ላክን ኢትዮጵያ መሓዊራ ኣንምሓ ዓጊግ ዝዝብዝበሉ ግዜ ከማ መፂ እዩ ሕጂ ኩሉ ግዜ ህዝባዊ ግንባርቲ መጀመርያ ዓጢቕዎ ዝነበረ ዕጥቅታት ተሪኢኻ በቲ ዝነኣሰ ምስቲ ምዕባለ ናይቲ ግድሊ ካብ ዝተሓተ ናይ ኣፅዋር ካብ 60 ሚሊ ምፃእ 81 እንዳልካ ከምኡውን 82 122 ከምኡውን ቢቴን እንዳበልካ ከምኡ 75 ከምኡ እንዳበለ እዩ ዝኸይድ መብዛሕትኡ እዚ ብራውናት ዶሽካታት ንገዛእ ርሱ ግሬኖፋት ንገዛእ ርሱ ዳርጋ ዝበዝሐ መብዛሕትኡ ግዜ ካብ ፀላኢ ትረኽቦ ኣፅዋራት እዩ ካብ ፀላኢ ትረኽቦ ኣፅዋራት
طايت يكون بومباتاتك بو متن اندات تقمكا تخدلو حجي تمحنا مبزحتو غزي تزبزح غزي كاب صلاي نرخبو نغرات يو البيتك سرحالو منقدتات ناي مغباري نير مالتي سيزي كله ببحد قطوسا لها حجي دغا كله كاب صلاي زي تورث استاتي اصوراتي نير صلااسي كم مزلاق يو زمناو صوار عتيقو كنزل كلنا نبر مسارحنا هنا بيتين مرتار وسنات تانكتات ما يو عقمنا ومسو زغيد اي مثلا مسعدك هاي دغيد بزح تانكتات عطق بزح ما يوه اللوك بزح مدافات عطق بزح ما يوه اللوك تاينيرنا من احنا تسب او عقمي تفنانو تمرالو تنايم تعصف عقمو نايم كبار دليتو معكن يبلو مسارحي كن يبلو بدي مسارحي يو ازلو ابزولك هذا الله نعفا بعل جنبار اب غبدن دنكن جنبار نعفا خنرا بارب كلنا سي تالو مسارحي بجكتا فرازا تدفع دفع نمسايل نخلو مدافع نخلو بمباتات ناي نفرتي يمكن مخانو كمكن كم زخيل غيرنا سلا سرحني عين هذا دحنت تفطيرو نتسراويت انتاي غبر اب كنت حدا دواقع كم تزبلنا حدا 15 حدا 10 ختواقع يحجزك مالتي اذم كبرتات زياتهم اتم زي صبوط زبالو زي راي زي دهسسو رقاتي جنكا تبازعتي نزي ام مسرحنا ورسو خيد حزبوا سراويت كمزا عينت زي كبرتات كونن سلا تخاله ام مسرحنا غعزخا اذا كبرتات زي نمتاي تغيرو نبالي ባህል ህዝባዊ ሰራዊት ተባሂሉ ካ ይጽዋዕ زلا ካብ ከበሳታት ናብ ሳሕል መስከድናስ ኣብ ሰሜናዊ ራስ ሓልን ኣፋኒቲ ዓድታት ናይ ህዝባዊ ግንባር ደው ኢሉ زعرتات زي باستراتيجية ومقدي تمرات اللو زي تمراتي بحريات كاللوغن كاو حليف كاب كال تخدو نغرس لزي اللي نعو بتبهرياوي تعدل تناي قرص مريت بقلبت راس كافتيس كاخد كيرو سلازلكا ناوي توغايتي سراحنا يتسرايت وينايت ودب بدحري زنا بعل عقامت نولو اب زنا بعل عقام بوسان نولو او استخايد من ربراب قليل يكون حيال من ربرابي ولا نخت امنو يزصقمي مخنياتو اتي بزحي ناي اطار كنت بزحي ناي سب بزي قدش اتمختي ازي حيال وإذا كلاشنا أي ملتع قرص مويا ملالي قلبي إذا والشعبية وتهدراو عبيت رزين ترقم زحز أمر كوينو ودت زتقلب كابنس أسراوي زمركوسيو عبدالدول مسرد كندق انت زي كيلو نقص على النتو وحساي قبرون متأسسار لعلن تحتن مزيه اللو ستمتو كحي لايك إلن بوقع زون كاب قداماي قص معراف عبيت وي منك الإيزت أماد قداماين شافن بينون تنصيلون زرأي يكونن بزيناي دحريت أبركتو ناب قدمي سلازي بتصح بزت أهامتازي اتخبيد امام زنبرو سرحيت فنقلون بتنويح عمتات بحيال صعات استسرحلو كبيت سعر استخايدلو ام مسرح غعزو كلتي ناب عوز انفت كبرتات قالسي كاب حساب ناب قبرن مترغام رزين واغاتا سلتخفللو ناب لعلواي شاف تسقيلو سرحيت فنقل وصيت نايتوم اقديمو مستحنصصو مسمرات نايتوم ليتن معلتن استسرحلو من استدخملو من سرح بمخانو نقدميت كتمت كيلو اتغعزو كابي نابي تبصيحون زبل حتون مملاس جن اتستخايد غعزو مطمات اقداسن مسرتاون يخون اي ورارات راح زي كونسي بتن دا تخلخلنا خلنا زي مو ورارات كايت قالو معريو عبد الحليم مسبن صلاي اخا نتنكو حنيرنا انا ابتو فلالي معسكرات صلاي زي دقس متقعتا تفصل نيري ازي بيت بنا
وقمارسي أبوزح في نكراتي سايقر ونصلعي تيرريت يلو أمول أتا كتصوريك على النت حيلناتنا هذا إتي هاجره النت نايت سراويتي إتمورال نايت سراويتي إتفنان نايت سراويتي إتنا مسوات النت دليت بحال نايت سراويتي إتي مهازن النت تبلو تعاف النت تبلو كله زيتاتي إذا كبرتات زي كم زلو نتحشكت قفلاي سالك تنعاد نيات امنت حداي وقاو بلعا او قد مرسات اللاي زاكالا شنتو يتدش المتقل تعمل على تتحت الدرفو بحر برا طقح بسبيلي غان قرق راس مرا وي تاول لحيلي مستنقص قطرا عدكا بسكليت كلاشن زنارا زاكالاشن نتورد ديشن نتقل تعمل مدرخاو عوت سنسلتاو متأثار زلو مسرحيو اتبرك اتباحيلو زدقاس وتهدراو كيناتون سرز زلو دولدول سراور زقومو نمهناتو كبيد واقا يحتد ازعقر عقمي كئلت بقعتن بالحن زفطرو بقندو كابزلا على كساب زتحت زورد مريحنت يفطرو ازو تهدراو سنة حساب زي عميدا إيرترا بترقاقامن بقبرني تترقيمو نفس وقف مدرخ نايت زحلف جافن نايزمس جافن زلاقب سنسلت اللوم حدا فتصامه بينون تنصيلون وي بفولوي زفتر بركنت كهلو ايكلن نعمنت بزحي غعزو ناي مربراب دحر مزلاقسي نعفينا حليفنا نعفا بقرط مريت كتريو خلها نوتادراو خنتات مچو ايكون ولا بعد غبدندن نوح بريخ كوين الرأي كامر أبلع الزبان سلزوني باستراتيجي درجة تمرت يكون كان كلا خالص تمرت يكون كان قدن حجي بتي رحاتن بتفرازان غير كاخت كيرو سلزلكا دفعات بقبوء تساريحو حيلها مزلو غير استراتيجي تقميتو أبزي نوح مربراوي تكيرو صلاعونا أبزي قنبارات زي تداخمو من عشت صار متقعتي مع لسه فعبت بصحنا له ونطاتو نيرو ما يتبوق بسو نيرو فعبت بصحنا تملسنا له نيرو شات شوارع فعبت كون كاخت كلا هالس لزي تخل نبدا حريت سملسنا له نيرو حجت عامتات كاسو عن شعتن جمير كاس قاب 8 قالن كل عامتن قالن سي كبيتي نيرتي مربراب واب كزي ورارات زنبره مخته صلاي نتد كوصحو زدلي زنبره بوتاتات بزي قالت تقاومو ديكوناسي كمزن نطقسو زلنا حيال تقاومو ويكا حيال ناي مكلخال تقاومو بهزوا سراويت እንዳጋጠሞ ናብዚ ንጦሰ ዘለና ግንባራት ከምዛኣቱ ኮይኑ ክንብል ንኽእልና ባር ድሕሪ ምዝላቕ ዳርጋ ንሽሙንተ ወራራት ኣብ ቆም ድፋዕናይ ሳሕል በዲሁ ኣለኹ ዝብለሉ መድረክ በፂሑ ሕና ተሓዝናዮ መስመር ንፀላኢ ካብ ሃገርካ ሰጊድካ ናይ ምውፃእ ሕቶ እዩ ፀላኢ ከዓ ብዝኾነ መልክዕ ናይ ደገን ናይ ውሽጥን እንዳዓሸወ እንዳተዓሻሸወ ኤርትራ ከም ናቱ ኣካል ናተያ ኢሉ ድዛረበሉ ዝልልፈሉ ነበረ ግዜ እዚ ክልተ እዚ እዩ ምርፃማት ዝገብር ሓደ ምእንቲ ናፅነት ሃገሩ ይቃለስ ተሓደ ከዓ ነቲ መግዛእቲ ዝያዳ ከም ስታይ ከም ዝኸውን ናይ ምግባር እናተረጋግአ ስለ ዝኸደ ኣሃዱታት ካብቲ ግንባር እቲ ሚዛን ሓይሉን ተመጣጣነ እናኾነ ምስ ከደ ሻትሻወራር እውን ንባዕሉ ናይ ገዛ ርእሱ መስርሑ ኣሕሊፉ ዝኣረገ ናይ ስራሕ ኩነታት ናይ ውግእ ኩነታት ምስ ኮነ ፀላኢ ብመሰረቱ ካብዚ ናይ ሳሕል ኩነታት ክንወፅእ ስለ ዘለና ኣሃዱታት እንዳሕሪ መስመር ወፂአን ከም በዓል 61 ብርቃው ዝኾነ ስራሕ ኣካይደን ምስ ስብኡ ዝነበረ ናይ ድሕሪ መስመር ኣሃዱታት ተደሪበን ፅቡቅ ውፅኢት ይኸይዱ
መልክዕ ቅርፂ ሞያ መለለገድሪ ኣማን መትከል ህዝባዊ ሻዕብያ መጋጥምቲ ዝኾነ ወተሃደራዊ ስርዓት ኢትዮጵያ ግን ኣብ ብዝሕን ዓይነትን ኣጽዋሪኡ እምነትን ቢሩ ካብ ሓደ ደንበ ናብ ካልእ ደንበ ብምቕያር ዘይተኣደነን ዝተረኣቐን ኣጽዋር ክዓጥቕ ክኢሉ እቲ ክሳብ ዓንቀር ዝበጽሕ ሙሉእን ዘመናውን ኣጽዋር ናብ መሬት ኤርትራ ብምጉራት ኣብ እምባታትን ታባታትን ከም ዝናብ ከስርቦ ተራእዩ ብኣንጻሩ እቲ ሓንቲ ሃገራዊ እምነትን መትከልን ዝዓጠቐ ተጋዳላይ ምስ ሓፂን ክራጸም ግድን ኮይኑ ካብ መትከሉ ግን ነቕ ኣይበለን ኣብ ውሽጢ ናይ 7 ዓመታት ጉዕዞ ሓሳባቱ ተተግበርቲ ኮይኖም ብዘይካ ውሕዳት ከተማታት ባንሓርነት ኣርእዩ እዩ ድሕሪ ትገዚፍ ምትእታው ሓያላን ሃገራት ዝተፈጥረ ምምዝባል ሚዛን ዓቕሚ እውን ሓደ ስጉምቲ ይወሲዱ እስትራቴጂካዊ ምዝላቕ ኣብ ዕቃው ተረኽበ ኣብ ናደው ዝተረኽበ ኣጽዋር ንሓይሊ ጉልበት ናህና ኣዝዩ ሰዲድዎ እቲ ውሕድ ቁፅሪ ዓቕሚ ሰብናስ ተዓጻጻፊ ከም ዝኸውን ገይርዎ ናብ ጸላኢ ንማጣጠነሉ ደረጃ ብጥበብ ይኹን ብቴክኒክ ይኹን ብጉልበሲ እና ጉልበት ተኽስስ እና ጸብለልታ እናገበርና እቲ ሚዛን ሓይሊ ተመዓራርዩ ትብሎ ወይ ጸብለልታ ገይሩ ትብሎ ኮሲ ምዝላእኮ በርቲዕና ኣየዝላቕና ብድሕሪኡ ብዝናይ በዓል ዓጋመት ንብሎ ኣብዚ ናይ በዓል ዓጎንቦሳ ንብሎ ኣብኡ ዝተኻየደ ምርብራብ ቀሊል ኣይኮነን ሓያል ምርብራብ እዩ ዋላ ንኽትኣምኖ ዘጸግም እዩ ምክንያቱ እቲ ብዝሒ ናይ ኣጽዋር ይኹን እቲ ብዝሒ ናይ ሰብ ብዘየገድሽ እቲ መኸተይ ኣዝዩ ሓያል مستجاب تصبري أستبهر رعيا أخرانات حقيرة كل ما تبايا هون بعاوت وتيا ህዝባዊ ግንባር ኣብ ታሪኹ ማዕልያ ዘይብሎም ጽቡዓት ውሳነታት ይወሲዱ استراتيجيو مزلاق كابتوم عبيت سقمتي كبالي قال اتهلاون قصالنتن مرغغاص زوسدو تبعن بسلزملو سقمتن ابستنا وحق قالسو حدا كب عبيت مستير عوتاتو كخون كيلو كم قالو ابز طعمه بوتان غزين هلاونو اب كوحسلو زقل بوتا كحزن تمليسو ناب قصال مدرخ عوت كبصحن امينو እዚ ስጉምቲ እዚ ኣርሒቁ ዝጥምትን ብራእይ ዝግዛእ መሪሕነት ምዃኑ መስኪሩ ስለ ዝኾነ ከዓ ኣብ ምዝላቕ ሰቡን ንብረቱን ዓቂቡ ነቲ ከም ማዕበል ዝወርድ ዝነበረ ዓቕሚ ጸላኢ ኣብ ዝጥዕሞ ቦታ ዓቕሙ እናጉደለን እናዳኸመን ናብቲ ናይ መወዳእታ ከቃልሶ ዝኽእል ቦታ በፂሑ ሳሕል እቲ ናይ መወዳእታ ቦታ ምዝላቕ ክምረጽ ምኽኣሉ ብዙሕ ብልጫታት ነይርዎ ኣብ ቆምቲ ድፋዕ ብናይ 10 ዓመት ብዝደለቦ ሓያል ናይ መኸተ ዓቕሚ ኣብ ወተሃደራዊ ዕቤቱ ናይ ምትግባር ብቕዓቱ ብዓብዩ ኣብ ሰራዊቱ ዓብይ ሰውራዊ ክብርታት ክሃንጽ ክኢሉ እዩ ሰውራዊ ባህሊ በቲ ባህሊ ተኽእሎ ዘይከኣል ክኢሉ ብምክልኻል ንዓቕሚ ወተሃደራዊ ስርዓት ኢትዮጵያ ብምድኻምን ብምርብራብን በቲ ሓደ ብዝወስዶም ዝነበረ ተበግሶ መልሰ መጥቃዕትን ስርሒታትን ብዝደለቦ ናይ ምግባር ክእለት ድማ በቲ ካልእ ዓበይቲ ዓወታት ኣብ መሬት ሳሕል ጨቢጡ በዚ ካብ ምክልኻል ናብ ምጥቃዕ ተበጊሱ እቲ ኣብ 1984 ኣብ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሕል ዝተረኽበ ዓወት ነቲ ኣብ 1988 ኣብ ግንባር ናቕፋ 10 ዓመት ዓስኪሩ ዝነበረ ብኻልኣይ ኣብየታዊ ሰራዊት ዝፍለጥ ኣሃዱ ደምሲሱ ሓርነት ኣፍ ዓበት ነቓልሲ ህዝቢ ኤርትራ ጥራይ ዘይኮነ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዓብ ጽልዋ ዝፈጠረ ስርሒት ክበሃል ይከኣል እቲ ስርሒት ናይ ገዛእ ርእሱ ብዙሕ ፍሉይነትን መልክዕን ዝሓዘ ብምዃኑ መርጸላይ በቲካ ካብ ድሕሪ መስመር ናብ ግንባር መጺኻ ኣብ መንጎ ክልተ መቓቕር ቦታ ዝኾነ ናይ ወገን ሓገዝ ዘይብሉ ኣብ መስመር ጸላይ ኣቲኻ ነቲ ስኻ ክትዓርደሉ ሓሲቡ ዘሎ ድማ ነቲ ጸላኢኡ ናቕጣ ገይርዎ ዘሎ ደምሲስካ ዕጥቅኻን ስንቅኻን ብገመልን ብህዝብን ብኣድግን ብህዝብን ገመል እውን ክሰግር ኣይትኽእልኒ ሽዑ ናፃ ደስ ስለ ዝኾነ ብህዝብን ብኣድገ በቕልን ጌርካ እዩ ካልኣይ ናደው ብዓብዩ ኣሎ ኣብ 87 መብዛሕትአን ክፍላት ሰራዊታትና ንድሕሪ መስመር እንዳኸዳ ኣብዚ ምዕራብ ናይ ሓማሴን ስጋዕ ከባቢ ዓረዛ ገማግም ኩሉ ብምሉ እዚ ናይ ተንቀሳቃሲ ከምኡኻ ማዓስከራት ናይ ምድምሳስ ስጉምትታት እንደወስዳ ነይረን
ኣብቲ እዋንቲ ዝነበረ ኣተሓሓዛ ናይ ፀላእ ክንሪኦ እንድሕር ኮይና እቲ ገፊሕ ኣተሓሓዛ እዩ ንኣብነት መስመራ ንምክልኻልሲ ስጋዕ ገማገም ናይ ኣንሰባ እዩ ድመፅእ ነይሩ ስጋብ ዓረዛ ከምኡ ኢሉ ንሰራየ ገፁ እዩ ዝኸይድ እቲ ብሸነኽ መብራቕ ደሎ እውን ብተመሳሳለ መንገዲ ሕጂ እቲ ንሕና ንወስዶ ዝነበርና ስጉምቲ ከዓ ንክልተ ዕላማ እዩ እቲ ሓደ ነቲ ኣተሓሓዛ ንምፅባብ እዩ ከም ዝጭበጥ ምግባር እዩ እቲ ካልኣይ ከዓ ነቲ ዝርግሐን ኣተዓዳድላን ኣሃድታት ናይ ፀላኢ ኣብ ቀወምቲ ግንባራት ዘሎ ከም ዝማዛበል ምግባር ሕጂ ንሕና ኣብዚ ድሕሪ መስመር ዝንብሎ ዘለና ስርሒታት ክንገብር ከለና ካብ ቀወምቲ ግንባራት ፀላኢ ንድሕሪ መስመር ኣሃድታት ከምፅእ ይግደድ ነይሩ እዚ ዓይነት እዚ ፍፃሜታት እናተገብረ ብፀጋማይ ክንፊ ናይ ግንባር ናደው ሚዛን ዝወሃቦ ስርሒታት እውን ይግበር ነይሩ ቅድሚቲ መጥቃዕቲ ናይ ናደው ኣብቲ ኣሃዱና ክመፅእ ክፍለ ሰራዊት 96 መጀመርያ ኣብ ነቲ ናይ ናዶ መጥቃዕቲ ብወገን ሓልሓሊ ነይሩ ሓልሓሊ ይጥቅዑ ድሕሪ ሓልሓል ድሕሪ መስመር ተንቀሳቀሲ ነይሩ በዛ ዓንሰባ ገለ ውግኣት እውን ኣካይዱ ቀልጢፉ ግን ናይ ወረራ መንሳዕ ኩነታት ስለ ዝፀዓፅዐ ቀልጢፉ ተመሊሱ ኣብ ወረራ መንሳዕ ከም ዝዓርድ ገይሩ እንዳ 85 ናብኡ ፀኒሖም ንዕኦም ተኪኡ እንዳ 85 ተኪኣ ኸዓኒ 96 ኣብ ወረራ መንሳዕ ዓሪዳ ነይራ ኣብዚ ቀብሪ ናቱ ከዓ ኩላትና ኣብቲ ናቱ ሓመድ ድበ ንምክፋል እቲ ተኣኪብና ዘለና ማለት ሓመድ ድቤና ደው ንኽርክብ ይከኣሎ ሓመድ ድቤና ደው ንኽርክብ ይከኣሎ ዕርዲ ሓራስ ሓርማዝ ዕርዲ ድማ ዕርቴስታ ዘንቆልቁል ንሩባብ ጅግና ህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ብሐሙስ ንግሆ ብዝጀመሮ መጥቃዕቲ ንግንባር ናቕፋ ናደው እዝ ኣፍሪሱ ናደው ሓደ ዝዓበየ በሪ ንህዝባዊ ግንባር ወይ ከዓ ንገድሊ ኤሪትራ ዝዓበየ ንናይ ናፅነት ተስፋን ጭራን ዘርአየ ኢልና ክንዛረብ ንኽእል ኢና ስለምንታይ ናደው ምድምሳስ ማለት ንኻልኣይ ኣቤታዊ ሰራዊት ክንፉ ምስባር እዩ ክንፉ ምስባር ስለ ዝኾነ ክንፊ ዘይብሉ ዝበርር ኣካል ከዓ በጥበጥ ስለ ዝኾነ ኣብ መወዳእታ ናደው ምድምሳስ ዝዓበየ ሓይሊ ኢና ረኺብና ክንብል ንኽእል ኢና ካላሽነይ ንእሽቶ ተኣምር ታሪኻ ንብኩሓን ናስጊዳ ታንክታት ማሪኻ ብየሚትን ሰላሳን ዓርሞሽ መሊኻ ንዋሕድና መላሊኣ ግጥና ይዕቢኻ እቲ ደርማስ ወተሃደራዊ ኣሃዱ ካልኣይ ኣቤታዊ ሰራዊት ብዝንኡ ይኹን ብኩሉ ወተሃደራዊ ብቕዓቱ ዝተኣምነሉ ሰራዊት እዩ ነይሩ እዚ ሰራዊት እዚ ነዊሕ ዓመታት ኣብ ግንባር ናቕፋ ዝዓረደን ሃብታም ተመክሮ ዝወንን ብምንባሩ ዝዓበየ ወተሃደራዊ ዕጥቅን ምኩራት ሰራዊት ዝነበሮን ኣሃዱ ኣብ ስርዓት ኢትዮጵያ ዓብ ፅልዋ ክነብሮ ናይ ግድን ይኸውን ናደው ሓደቲ ገዚፍ ዓቕሚ ሰራዊት ፀላእ ዝነበሮ ፀላእ ዝኣምነሉ ወላ ብውድብናዊ እንተኾነ ዝለዓለ ዓቕሚ ዝነበረ ሰራዊት ናይ ፀላኢ ወይ ግንባር ናይ ፀላኢ ብምንባሩ ነቲ ግንባርቲ ኣፍሪስካ ኣብ ትሕቲ ቁፅርካ ክትእትዎ ዓብዪ ዓወት እዩ ግንባር ናደው ምስ ተደምሰሰ ዳሞ ሚዛን ሓይሊ እኮ ቶታሊ ተቐይሩ እዩ ሚዛን ሓይሊ ተቐይሩ ንምንታይ ንሕና ኣብ ናይ መጥቃዕ ደረጃ ኣቴና ኢና ፀላኣዊ ናብ ምክልኻል እዩ ክንብል ንኽእል ብወተሃደራዊ ዓይኒ ንፀላኢ ስዒርና ክንብል ንኽእል ኢና ምክንያቱ ድሕሪ ናደው እቲ ሚዛን ሓይሊ ኣብ ውሽጥና ጥራሕ ደይኮነስ ዋላ ኣብ ቀርና ኣፍሪቃዊ ተቐይሩ እዩ ንሕና ድሓዝናዮ መስመር ንፀላኢ ካብ ሃገርካ ሰጉድካ ናይ ምውፃእ ሕቶ እዩ ፀላኢ ከዓ ብዝኾነ መልክዕ ናይ ደገን ናይ ውሽጥን እንዳዓሸወ እንዳተዓሻሸወ ኤርትራ ከምናቱ ኣካል ናተይ ኢሉ ዝዛረበሉን ዝልፍልፈሉን ነበረ ግዜ እዩ እዚ ክልተ እዚ እዩ ምርፃማት ዝገብር ሓደ ምእንቲ ናፅነት ሃገሩ ይቃለስ ተሓደ ከዓ ነቲ መግዛእቲ ዝያዳ ከምዚ ስታይ ከም ዝኸውን ናይ ምግባር ይቃለስ ማለት እዩ ኣብ መንጎ እዚ ቃልስታት እዚ
اتسأل من نواص أبزم تصلوا بفلا دحر ناينادو من نواص عد مثلا أب حلفتي زتجبره مقتلات زتجبره علواتاتي لهم زفتنوا سوات أبز ختماتات رئيساتهم دزرق حلو قال إذا كو حد دخمت ناطي بخموسك فرح يخيليو تولو نجار يلن إتي قداي جنكم زجورو مخنيات إتي زقاتهم زنبريك قصال زخونه سعرتات ناي سورة إيرترا طرحي سورة إيرترا خاينابكم ونخاتو زدفافه مستسعرو لك كم زنا يسبعنا 4 أنا تبي أذكرني بعد الجن سمينا رأس حل استخايد برتع وجنا 10 شدشة مع استخايد وج أو أكل مدفعة مسترخبو أو تقبيرهم شعوتي من نوات الجمر نتزنا بلد حسي زيادة دحق زمو درسنو مزيو شعو طرعا قبرو جميرهم حالف تسلم تابع عد قبرو نحنا بحمد نقبر كم زنا عليه سرعتنا يتناي موضع حتى خوينو إذن لك ندهر إيخاو كاو زعابي عينت كويني تي كوديتانا مقبار يكون ولا نتوم ناي جنرالات مقتال غزا رسو بعبي تحنصاصوم جيجا خلوسي نابتوم 7 جيجاتات يودقو مالتي سيز مستخا لمتم فلاي ابدناي نادو بزح ነገር ኢኻ ክትዛረበሉ ትኽእል ግን በሐፈሽኡ زيروم نادو بفلاي نادو مس تحمششه كاون نيون كقصلوهم زي كلو قال اندات عشاشخا غزيه تصبيخا ناي تاشمو مغبار انت زي كوينو كاون لعلو غبرو زخلو اينورون كم زول قابن صارو زلو حيل خاص اندات عطاطف خيس سلازنبري سيزي نادو دفوترو نجر سي بقليل زرئي كونني مالتي قدم حجة عتقنا يدين فلت كم 130 مدفع 120 تانكتات ببعينته صار تانك مسايلات رشاشات زو 21 زو 24 زبال صار تانك مسايلاتون كالين بمولو ازي استراتيجياو زخونه اصوار كنعطق كيلنا اتقلبات تخسين انا بأمتن عبي مهنياتو هذا اتناي مقبار تخؤلتاتنا نقصالي وحسنة ترغيب خلنا من الغل وحسنة ترغيب حقيقو اما درخنا متقع اتينا لنا جن بزيادة نمسرح زخلنا اتي قلبات تخسي ونينا تدمدام عوات نخصت حجنا خندزي ماريخنا زي كونسي أقول مبصح انتا يتخايدو انتا يتقرو اندي تقندي مقاريز هونتي تاريخ المسلاني اجي ننادو نبصح زقبرنا يدحان كينا وحنا نسنو بلغن كاب نادو من خنجم تجوينو كندي زاكل سراويت كدمسس ننادو انتا عين ساعتات كم زكايد ناي غزا رسو ناتو ساعات አለው لهونه نادو تدمسيسو نادو مستدمسسه ابز خوينا هزي نحنا انتانا خسيبنا تخينات رينا دي نفلط اطوار ابيدنا زي نبر اطوار استراتيجيك اطوار ماريخنا ببزحي مكرز بها سراوي دمسيسنايو تقتيلو سبيتوان سب سلطان اما خرتي ماريخنا زي حجي حد عبي نجر علم تزاربلو ينورونا يفعبت عوت حدا نيرو مسحا تنش مندر يزن بلو يدو منقص مدر مسمعه منقص بعشايو الاسمرات الناتو خندي زصوار مرخبنا اينا يدو هو اسمرات الناتو خندي زصوار مرخبنا انتي يبدلو الو حجي تي نايف عبت متحاز نحنا ناي تخص عقمنا دارقا بحمس خامي توسيخو صلائي طرح زنبرو اصوار نحنا منكم زهلونا كوينو جي نفعبت محاز قليل نخل موسدن خلينا كابنا افات بيكا 7 كيلومتر
سلسي 4 معلتسي ازي ستا يكون دحريو جن نفعابت نمكلخال إنورتي عندي تمن زخسرنا يون زخسرنا صلابي عرض حراس حرماز عرض منباء عرض يستاذن قل المروباء بلقتنا رقيبا سببا وقتبل المريض مستخبا. To say that they are the inheritors of the Empire of Aksum. The Empire of Aksum ended in the 8th or 9th century AD. All right, even if we accept, which I do not, that they are the inheritors of the Empire of Aksum, let us remember, this is a long time ago, and the French in 1066 invaded my country and conquered it. Are we therefore now to say that England is part of France? Nobody is going to believe that. It is as foolish as that. It is a silly myth. عرض حراس حرماز عرض منباء عرض يستاذن قل المروباء بلقتنا رقيبا سببا وقتبل المريض مستخبا تخبقي بنا بقوقع قلبا دبيا تقبل كم زاربا يكالو جقنا يكالو